اڄ جناب آئے ہاسے ابوبکر ملک دی گݙی سروس کریندے پئے ہیں تے نال جیڑھے ہے نا اڄ تہاکوں ولاگ ݙکھیندے پئے ہیں ماہ رمضان دی شاپنگ دا۔ اڄ سودا سلف گھنݨے تے تھوڑا جیہاں کم کار علاقہ تہاکوں وزٹ کریسوں تھوڑا جیہاں۔ انشاءاللہ تساں ویڈیو ݙکھائے، بڑا مزیدار ماحول ہوسی۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ہارون ملک۔ اڄ جیڑھا ہے نا آخری، ڄݨ کہ کل کول جیڑھا ہے نا ماہ رمضان شروع تھیندا پئے۔ اڄ آخری کھوجا، اساں سرائیکی سݙینے آخری کھوجا۔ ٹھیک ہے، ڄݨ کہ اڄ رڄ پڄ کے کھاوݨ دی ݙیہاڑ ہے۔ کل کول ماہ رمضان سٹارٹ تھی ویسی، الحمدللہ انشاءاللہ عبادت تے شروع تھی ویسوں۔ تے ݙوجھی ڳالھ ہے، تساں ساراں اپݨا خیال رکھݨے تے روزے پورے رکھݨے۔ تے اڄ جیڑھا ہے نا میں جیڑھی جاہ تے آیا ٻیٹھاں، بڑے سوہݨے پیارے پیارے جیہے پرندے ٻیٹھن، او تہاکوں ݙکھینا۔ اے درختاں تے چیک کرو، بڑے پیارے پیارے۔ اساں ہک بلبل وی سݙینے ہیں تے سڑیکھے وی سݙینے ہیں تے بہرحال مختلف قسم دے پیارے پیارے پرندے ٻیٹھن۔ اس سائیڈ تے جیڑھا ہے نا، اے اساں سرائیکی تاں ایکوں ککڑ سݙینے ہیں، جیڑھا ہے نا، تے اس کوں پتہ نہیں سݙیندے کے شے ہن، اے میکوں کونی پتہ۔ اس سائیڈ تے ݙیکھو گݙی کھڑی ہے ابوبکر ملک دی۔ اے ساݙے گاؤں دے وچ جیڑھا ہے نا، نال آلے شہر وچ ہی سروس ہے، بالکل دیسی سروس ہے، پیٹر ہے نال، اودے نال جیڑھا ہے نا پمپ وغیرہ تے پریشر آلا سیٹ اپ لڳا ہوئے۔ تے اے میں ہے کلاس فیلو عمران۔ تے گݙی سروس کرا گھنوں، ایݙوں ای سائیڈ تے ہوٹل ہے، اے مین اݙے تے ابوبکر ٻیٹھے۔ تے سارا ماحول تہاکوں ݙکھیسوں، نال نال رہو۔ ڄاݨدے، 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 کٹ ڳئن، کٹ ڳئن، فل کٹ ڳئن۔ فل کٹ ڳئن جناب، کٹیا، کٹیا، کٹیا۔ ڄاݨدے، ڄاݨدے ملک، ڄاݨدے۔ گرمیاں آ ڳئے نا۔ ہݨ گھنݨ ویندے پئے جناب سودا سلف۔ گݙی سروس تھی ڳئی ہے۔ گݙی the interior ݙیکھو، ڈبل اے سی سسٹم ہے جناب۔ اے اساں پہنچے ہیں شاپ تے، اے ݙیکھ سڳدے ہو سودا سارا۔ اے ابوبکر ملک گھندا پیا نے سودے۔ بس۔ سیٹر ہے۔ ہاں، 7 سیٹر۔ 7 سیٹر ہے، میں کہا ہاں، 7 سیٹر ہے۔ کھولوں؟ بس۔ کھلے ٻانہن، کھلے بندے۔ ایں نہیں جو بندہ بھئی اوکھا ٻاہسی۔ تیں جیہاں 6 فٹ قد آلے بندے سوکھا ٻاہندے وچ۔ اتھاں اڳوں تاں ٻہوں کھلی ہے۔ چیک کریندا پئیاں پالش مالش۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ چنڳے ودے ہو صاحب؟ ٹھیک ٹھاک، ویڈیو بݨا کے نا؟ جناب، سودے سلف گھن چھوڑے سے۔ تے متاثر آئی۔ تے ہݨ جیڑھا ہے نا، اساں مارکیٹ وچ ویندے پئے، اتھوں بعد ساݙی پاسے منہ کریں دے، توں سلام۔ سودا سلف گھن کے جناب پہنچ ڳئے ہیں گھر۔ میں اس وقت اپݨے بھاݨے تے کھڑا، بھاݨا جتھاں جانور ہوندے۔ اس سائیڈ تے جناب انہاں دا چارے دا انتظام ہوندے باقاعدہ۔ اے چارے دا کترا وغیرہ کر چھوڑے اسد خان۔ اے چل پڑا جیڑھا ہے نا، اپݨے ہک اسے تھیلے دے وچ مچھی کوں فریش بݨایا سی۔ اچھا۔ وی آئی پی ہچا کر کے ݙاڈھے مزیدار بݨایا سی، اس کوں بعد ابلا کے اودے کنڈے منڈے یکے کاٹ کے، ہاں۔ بعد اس کوں کڑاہی بݨایا سی وی آئی پی۔ اچھا۔ ہاں، انشاءاللہ۔ دیگی والی فریش والی۔ او جیڑھا ہے نا نواں ولاگ بݨیسوں۔ او نواں زیرو، او سٹارٹ کریسوں۔ اے تاں اے ہنے اڄ بھائی سودے شودے گھدے سے۔ تے اے سارا شارٹ ولاگ ہے، انشاءاللہ ملسوں نویں ولاگ وچ۔ تساں دعائیں یاد رکھے، اللہ حافظ۔ نواں چینل ہے نا، لمبے ولاگ کو کہو میں نے۔ 4-4 منٹاں والے تے 5-5 منٹاں والے، ٹھیک ہے۔ ہاں۔ میل میل دی۔ ہاں۔ چھوٹا چھوٹا تے میل میل۔ بالکل، بالکل۔ توں کر گھن چوکھراں دی، وچھاں دی او کھل مکی تے نہیں پئی؟ نہ، کھل انہاں دی آݨی پوسی پر۔ کتنی؟ ہاں۔ کتنی؟ اے ونڈے دا، ونڈا دا۔ ونڈا چ اٹے والی لوئی پلائی کر۔ اٹے والی لوئی پلا۔ وچھا ودھدے اٹے والی لوئی نال، اس گھیو گھت کے نا، دیسی، دیسی دادا، ہے نا اے؟ ڈالٹا۔ ڈالٹا۔